پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ غیر قانونی طور دے اتے بھارت دے زیر قبضہ جموں کشمیر دی معیشت مودی حکومت دی طرف تے آرٹیکل 370 کو غیر قانونی طور دے اتے ختم کرݨے تھے بعد بہت زیادہ متاثر ہوئی ہے۔ مقبوضہ کشمیر دی معیشت دا کوئی بھی ایسا شعبہ نہیں ہے جس کو پچھلے 3 سالاں دے دوران سخت نقصان نہ پہنچیا ہووے۔ بی جے پی حکومت کشمیریاں کو معاشی طور دے اتے مفلوج الحال بݨاوݨ وچ ملوث ہے اور مقبوضہ علاقے وچ حریت پسند عوام کو دباݨے دے واسطے اقتصادی دہشت گردی دا سہارا گھن رہی ہے۔ 5 اگست 2019 دے بھارت دے غیر قانونی یک طرفہ اقدامات تھے بعد مقبوضہ کشمیر دے لوگ تقریباً فاقہ کشی دی سطح دے اتے پہنچ ڳئے ہن۔ ہک اندازے دے مطابق 5 اگست 2019 تھے بعد مقبوضہ کشمیر دے غیر انسانی فوجی محاصرے سݨ کشمیریاں کو 3.5 بلین ڈالر دا معاشی نقصان پہنچایا ہے۔ مقبوضہ کشمیر دی خصوصی حیثیت کو ختم کرݨے تھے بعد تھی 5 لاکھ تے زیادہ کشمیری ملازمتاں تھے محروم ہوئے ہن۔ بھارت منظم طریقے تھی مقبوضہ علاقے دی معیشت کو تباہ کر رہیا ہے تاکہ کشمیریاں کو پائی پائی دا محتاج کیا جا سکے۔ بھارت کشمیریاں دا معاشی طور دے اتے ڳل دباوݨ دے واسطے اپݨی استعماری پالیسی دے تحت کشمیری سرکاری ملازماں کو برطرف کر رہیا ہے۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھی کئی درجن کشمیریاں کو بے بنیاد الزامات دے تحت سرکاری ملازمتاں تھی برطرف کیتا جا چکا ہے۔ غیر قانونی ضبطی، جبری بے دخلی اور جائیداداں دی بھن توڑ مقبوضہ کشمیر وچ مودی حکومت دی نو آبادیاتی مہم دا باقاعدہ طور دے اتے حصہ ہے۔ مودی حکومت مقبوضہ کشمیر وچ ایسے سیاسی، آئینی، ثقافتی اور اقتصادی طریقہ کار استعمال کر رہی ہے جس تے کشمیری بے اختیار کیتے جا سکݨ اور مقبوضہ علاقے دا انتظام ہندوتوا دہشت گرداں دے ہتھ آ ڄلے۔